Bonjour à tous, j'espère que vous allez bien. Maintenant, on peut faire le contrôle niveau 6e année primaire sciences 2018. Donc هذا كان ديجا فرض كتعطى للسنة السادسة ابتدائي. دونك حاولت ندير معكم تاعنا. دونك هذا ديال كيتحدث على اون كونترول ديال لو فرونسي. دونك اون كونترول ديال لو فرونسي contrôle. Donc نبداو première question ولكن قبل ما نبداو نبدا نقراو لا سيتوياسيون وهي لو تكست. Le chat. Le chat est un mammifère domestique. Il est carnivore. Il pèse généralement entre 4 et 7 kg. Son corps est couvert de poils. Sa tête est ronde, ses oreilles sont petites, ses yeux sont grands et ronds et son nez est court. Sa femelle est la chatte, son petit est le chaton. Il miaule et il aime le lait. Donc le texte يتحدث على الشا كيقول لك بلي القطة هي ماميفير، هي قطة حيوان carnivore هي نبات لاحمة. Il pèse généralement entre 4 و 7 كيلومتر، يعني كيلوغرام، يعني عندها 4 كيلوغرام، ما بين 4 و 7، يعني إما 4 إما 5 إما 6 إما 7. دونك son corps est couvert de poils، يعني الجسم ديالها كتكون من بزاف ديال الشعر. sa tête est ronde، sa tête يعني صغيرة. ses oreilles sont petites، يعني الودين ديالها صغار. ses yeux sont grands، يعني العينين ديالها كبار. et rond يعني شوية غلط، يعني et son nez est court، يعني الأنف ديالها طويل قصير. sa femelle est la chatte، يعني الزوج يعني الأنثى ديالها هي لا شات القطة. هاد لو شا هو القط ماشي قطة، ولكن هنا لا فاميل ديالو يعني الأنثى ديالو هي لا شات، والابن ديالها يعني الابن كيكون هو لو شاطون. المونيا غير لو لي، يعني كتحب لو لي، كتحب بزاف، يعني داك القط الصغير لو شاطون كيبغي بزاف الحليب. دونك اون باس question numéro 1. Donc on passe à les questions. Première question, elle dit donc question de compréhension de texte. Quel est le titre de ce texte? Donc c'est facile. Le titre de ce texte est le chat. Le chat. Déjà, مكتوبة le chat. Deuxième question. Quel est le type de ce texte? Quel est le type de ce texte? كوش لا بون ريبونس، يعني غادي نضربو على لا بون ريبونس. واش هاد التكست ديسكريبتيف يعني كيوصف، واش هاد التكست نيغاتيف يعني كيعرف، و انفورماتيف يعني فيه المعلومات ديال الشا. نو دابا هو ديسكريبتيف كان كيوصف لينا بلي انها فيها كيلوغرام، فيها سون كور كوفر لو بول، عندها الشعر، عندها النيف قصير، الوجه قصير، غلال كذا كذا. دونك لا بون ريبونس سي ديسكريبتيف. دونك اون ا دو questions sont vraies. Donc troisième question, que fait l'auteur dans ce texte؟ يعني شنو دار l'auteur في هذا التكست؟ raconte un souvenir، يعني كيوصف شي ذكرى. décrire un animal، كيوصف حيوان. écrire un lieu، كيوصف مكان. donc c'est très facile d'écrire un animal. donc 3 points. Après عندنا هنايا je reliais le chat est un animal، واش herbivore ou bien carnivore، واش عاشبة ولا لاحمة. ديجا عندنا هنايا il est carnivore، دونك هنا يعني هي carnivore، يعني carnivore. عندنا هنايا carnivore. قال لنا هنا عاوتاني لو شا واش هي ميول او بيان ابوا، ميول او بيان ابوا. غادي نقلبوا لها هنا غادي تلقى ميول. دونك غادي نصلوا لعند ميول. Donc on a 2 points. Donc 5. Comment appelle-t-on la femelle du chat et son petit? Donc la femelle du chat هي la chatte، يعني الأنثى ديالو هي القطة، والابن ديالها son petit le chaton. Donc quel est le poids du chat؟ يعني الحجم ديالها entre 4 et 7 kg. donc هادشي كامل سي تري فاسيل كاين في لو تكست. يعني غنبداو بداكشي اللي بعد من التكست من الاكتيفيتي دو لونغ اللي فيها 20 بوين. دونك هنا غنحصلوا على 13 بوين. دونك هنا فيها 13 بوين.
دونك اللي جبتو كلهم صحيح عندكم 13 بوان. دونك هنا activité de langue 20 points 20 points lexique grammaire orthographe conjugaison orthographe etc. après production écrite. Donc هنايا عندنا activité la langue 20 points lexique. Donc septième question c'est trouver les antonymes des mots suivantes. يعني الضد ديالهم ديال هاد les mots suivantes. Donc عندنا propre نظيف ديالها هي salé